نماز پڙهو ۽ ڏاڙهي رکو. توهان کي خبر آهي نبي سائين کي هر جاء تي امت ياد هئي. هر جاء تي نبي سائين کي امت ياد هئي ڪي نه؟ بدر ۾، احد ۾، خندق ۾، خيبر ۾، تبوڪ ۾، حنين ۾، مڪي ۾، مديني ۾، صحت ۾، تندرستي ۾، بيماري ۾، سک ۾، ڏک ۾، هر وقت ۾ نبي سائين کي امت ياد هئي. آخري وقت ۾ موت جي وقت ۾ به نبي سائين کي امت ياد هئي. پر جنهن مهل عرش عظيم تي پهتا اتي به الله سائين فرمايو السلام عليڪ منهنجا نبي تو تي منهنجو سلام هجي، تو تي رحمت هجي، تو تي برڪت هجي. نبي سائين کي اتي به امت ياد اچي وئي. السلام علينا يا الله يا تنهنجي رحمت، تنهنجي برڪت، تنهنجو سلام اڪيلي مون تي نه هجي بلڪه قيامت تائين منهنجي گنهگار امت تي تنهنجو سلام هجي. اسان کي هر جاء تي نبي سائين اسان کي هر جاء تي ياد پيو ڪري ۽ اسان هر جاء تي نبي سائين کي وساري ڇڏيو. شادي ۾ اسان کي نبي ياد آهي؟ مان توهان کان پڇان ٿو جيڪڏهن نبي سائين ياد هجي ها ته اسان جي شادي ۾ اهي دهل، ڌمچر، ناچ، گانا، بي پردگي، مرد عورتون گڏ ناچ ڪن ها؟ معنيٰ نبي ياد ناهي؟ ڀلا عادلپور جي سيلون تي جنهن مهل ڏاڙهي ڪوڙايو ٿا ان مهل نبي سائين ياد اٿو؟ نبي سائين ياد هجي ها ته ڏاڙهي ڪوڙايو ها؟ معنيٰ نبي وسري ويو آهي. نبي اسان کي ياد ئي ناهي. ياد هجي ها ته ڏاڙهي نه ڪوڙايو ها. يا ڏاڙهي نبي سائين جي سنت آهي. هي شناختي ڪارڊ اٿو. هي امت محمديه جو شناختي ڪارڊ اٿو. ناراض نه ٿيجو. ڪراچي حيدرآباد ويندا هو ته شناختي ڪارڊ کڻندا هو يا نه؟ متان پوليس بيهاري نه ڇڏي، رينجرز وارا بيهاري نه ڇڏي، متان افغانين سان گڏ وري ڪڍي نه ڇڏين اسان کي. ڪراچي حيدرآباد جي سفر جي لاء شناختي ڪارڊ کڻون پيا، سعودي عرب دبئي وڃون پيا ته پاسپورٽ کڻون پيا ۽ قبر ۽ قيامت جو هزارن سالن جو سفر نه شناختي ڪارڊ نه پاسپورٽ. توهان جي ليکي هتي پوليس آهي، رينجرز آهي، قبر ۾ پوليس ناهي. خدا جي ذات جو قسم آ قبر ۾ جيڪي پوليس وارا اٿو، رينجرز وارا اهي هنن کان وڌيڪ سخت اٿو. هنن کي ته اڃا پئسا ڏبا، ڪيڏو فون ڪرائبي ته جان ڇٽي ويندي. اتي ته پئسا به ڪونه هوندا. جيئن شاهه چانڊيي صاحب چيو، جڏهن ايندا ملڪ پڇاڻي وارا، پيرن خاطر گهاڻي وارا، يا ڪي سيج وهاڻي وارا، ٺرڻو آ يا سڙڻو آ، نيٺ ته هڪ ڏينهن مرڻو آ، هي ڌڙ ڌوڙ ۾ ڌرڻو آ. قبر ۾ به پڇاڻي وارا اٿو. متان توهان سمجهو ته هتي رڳو پوليس ۽ فوج ۽ رينجرز. نبي سائين فرمايو اکين کان انڌا، ڪنن کان ٻوڙا، ڏوئيء جيترا انهن جا ڏند، نيريون ۽ سايون انهن جون اکيون، تفتيش وارا. اکين کان انڌا آهن، ڏسن به ڪونه ٿا جو رحم اچي، دانهون به ڪونه ٿا ٻڌن جو انهن کي ڪو رحم اچي. دانهون ٻڌبيون آهن ته رحم ايندو آهي. جڏهن ايندا ملڪ پڇاڻي وارا، پيرن خاطر گهاڻي وارا، يا ڪي سيج وهاڻي وارا، ٺرڻو آ يا سڙڻو آ، نيٺ ته هڪ ڏينهن مرڻو آ، هي ڌڙ ڌوڙ ۾ ڌرڻو آ. هي شناختي ڪارڊ اٿو امت محمديء جو. هڪڙو بزرگ هيو، فوت ٿي ويو. ته الله واري خواب ۾ ڏٺس. پڇا ڪيائين، سائين توهان جو ڇا حال ٿيو؟ چي مرڻ کان بعد قبر ۾ فرشتا آيا، منڪر نڪير، تفتيش وارا، حساب وارا. اچي مون کان سوال ڪيائون، من ربک، تنهنجو رب ڪير آ؟ مان چيو، يار منهنجي ڏاڙهي اڇي آ. وري فرشتن چيو، وما ومن نبيک تنهنجو نبي ڪير آ؟ مان چيو، منهنجي ڏاڙهي اڇي آ. وري پڇا ڪيون، وما دينک تنهنجو دين ڇاهي؟ مان چيو، منهنجي ڏاڙهي اڇي آ. اسان جي نبي فرمايو آ، اڇي ڏاڙهي واري جو رب کي حياء ايندو آ. شابس آ توهان کي وري اڇي ڏاڙهي واري کان پيا ٿا سوال جواب ڪيو. فرشتن چيو، يا الله! جيڪو به سوال ٿا ڪيونس چئي ٿو منهنجي ڏاڙهي اڇي آ. اسان جي نبي فرمايو آ، اڇي ڏاڙهي واري جو رب کي حياء ايندو آ. رب فرمايو، مان به سچو هان، منهنجو نبي به سچو آ، منهنجو ٻانهو به سچ ٿو چوي، مان به حياء ٿو ڪيانس، توهان به حياء ڪيوس، مان به معاف ٿو ڪيانس، توهان به معاف ڪيوس. بابا ان سنت جو قدر قبر ۾ پوندو، حالي قدر ناهي. هي شناختي ڪارڊ اٿو. ڪهڙا آهن جيڪي اڄ ارادو ڪن ته اسان نبي سائين جي سنت کي ڇڏينداسين. ارادو آهي نه؟ تبليغ جماعت وانگر ارادو ڪيو، ارادي ۾ به ثواب آهي. ڀلا ڪهڙا آهن جيڪي چون ٿا ته هيء ڏاڙهي نبي سائين جي سنت آهي؟ اها به ڀلي ڳالهه آهي. الحمدلله. ڪهڙا آهن جيڪي چون ته ڏاڙهي ڪوڙائڻ ۽ ڪٽائڻ گناهه آهي؟ گناهه کي گناهه سمجهو. انشاء الله رب توفيق ڏيندو. ايمان بچندو. باقي گناهه کي گناهه ئي ماڻهو نه سمجهي ته پوء ته هڙ هلي. هڪڙو مسلمان چئي ٿو بابا نماز فرض آ منهنجي ڪوتاهي آ دعا ڪيو الله مون کي نصيب ڪري ان جو ايمان بچندس پر جيڪو چئي ٿو ڇا جي نماز ان جي ته هڙ هلي. ڏاڙهي نبي سائين جي سنت اهي. ڏاڙهي کي ڪٽائڻ ۽ ڪوڙائڻ گناهه آ. ايمان بچندس. پر جيڪو چئي ٿو ڇا جي ڏاڙهي؟ ڏاڙهي ڪهڙو ان ٿي ڏي؟ ڏاڙهي وارا ڪهڙا چڱا آهن؟ پوء ته هڙ هلي. ائين نه چوندا ڪيو بابا. ائين چئو ته ڏاڙهي نبي سائين جي سنت اهي. ڪٽائڻ ڪوڙائڻ گناهه آ. رب مون کي توفيق ڏي. همت ڏي. ماحول سازگار ٿئي. پوء ايمان بچندو انشاء الله بچي وينداسين. ايمان وڏي قيمتي شيء.